بلوچستان کے شہر تربت میں حالیہ مونسون سے تربت کے علاقے شنزدر اور تنگزگ بھی متاثر ہوئے ہیں۔ نامور فنکار مرحوم عبداللہ ثنا محلہ سمیت پورے علاقے کے گھر زیر آب رہے ہیں۔ لوگ ہفتوں تک مشکلات کا شکار رہے ہیں۔ سماجی کارکن سعید گلزار اور دیگر نے گدروشیا پوائنٹ سے گفتگو میں کہا۔ نہ مارا زمین نے داں، نہ مارا شریں جاگہ داں، مارا شو وگ گندگا نے آپانی توکا ہاں۔ چچو وہد گوشی ما شو زمین دیاں، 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 زمین پروگرام بوتا، مارا زمین نہ داں۔ ما باز کتا نو کئی نام بگیراں۔ درست اتکگاں، درست اتکگاں، شما زمین دیاں، ملو کسا نہ داتا، میں شونا اسکارڈ بورتگاں، نام لکھتگاں، جمع کتا اور کجی۔ مارا زمین نو دیاں، کس مارا زمین نہ داں۔ ما آپانی توکا تو آپا شو وگ گندگ، میں لوگانی توکا تچگانا۔ انو سر، انچو کہ شما گندگا اے شنزدر بازار ایں۔ شنزدر بازار، اے پٹھان کوریں۔ او ادا ہدا مرزی عبداللہ ثنا ءِ میتگ ایں۔ او مرچی ما اے بدحالی ءَ گندیں کہ مئے بلوچی نما زبان ءِ یک پنکارے استاد عبداللہ ثنا ءِ لوگ مرچی چے وڑا ویرانی ءِ آماچاں۔ او مرچی آ بازار ءِ میتگ چون بدحال ایں، آئی سرا یقیناً مرچی ما باز تکانسراں پر اے گپا کہ ما بژنیگاں کہ مارا، مطلب، چوشیں انتظامیہ نیمگا یا کہ سرکار نیمگا چوشیں چیز نیست کہ تاکہ ما آنی زندہ رکھیت بکناں۔ او نقصانات ءِ حوالہ شما گپ جنگا سر، نقصانات ایشیں کہ شمئے دیما بازیں لوگ کپتگاں و آپ ءِ توکا بازار نندگ ءِ ہچ قابل نہ ایں۔ و ما ایشی واسطہ، مطلب، کسے گوشت کن کہ ما کوشش نہ کتا، اے علاقہ ءِ مردم اندرو یک جاگہ بوتگاں، ما باز رندا کوشش کتا۔ و کسے اگر گوشت کن کہ ما ہائی کورٹ ءِ کیس تک ہم کتا و اے ہائی کورٹ ءِ کاغذاں ہم مارا گونا۔ و دومی کہ استیں، ضلع انتظامیہ ما بار بار ملتگیں و علاقہ ایم پی ایز ہم گوشتا و مئے کہ استیں کیچ ایم این اے میڈم زبیدہ جلال صاحبہ بھی اتکا و آہاں وت منتا کہ بھئی شمئے شنزدر بازار ءَ ادا چہ شفٹ کنگ بی، آ دگہ جاگہ ایشانا پلاٹ دیگ بی تاکہ وتی زندہ ہمودا گوازینت بکناں۔ بلے روچے مرچی ءَ اے وعدہ ہشکیں وعدہ بوتگاں و ایشانی سرا ہچ کار کنگ نہ بوگا ایں۔ انہوں نے مطالبہ کیا کہ P D M a, commissioner Makran اور ڈپٹی کمشنر کیچ تنزک تا شنزدر میں ٹینٹ اور راشن فراہم کریں اور سروے میں ان علاقوں کو شامل کیا جائے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔